سلام الله يا سادة من الرحمن يغشاكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. عباد الله جيناكم قصدناكم طلبناكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. تغيثنا تعيننا بهمتكم وجدواكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. فأحبنا وأعطنا عطاياكم هداياكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. فلا خيبتم ظني فحاشاكم وحاشاكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. سعدنا إذا أتيناكم وفزنا حين زرناكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. فقوموا واشفعوا فينا إلى الرحمن مولاكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. عسى نحظى عسى نعطى مزايا من مزاياكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. عسى نظرة عسى رحمة تغشانا وتغشاكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. سلام الله حياكم وعين الله ترعاكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. وصلى الله مولانا وسلم ما أتيناكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. على المختار شافعنا ومنقذنا وإياكم. سلام الله يا سادة من الرحمن يغشاكم. السلام عليكم يا أهل الله. السلام عليكم يا رجال الله. السلام عليكم يا أولياء الله. السلام عليكم يا سيد الجد الحبيب علي بن السقاف والسقاف. السلام عليكم حبيب علي بن محمد بكر الهندوان. السلام عليكم حسن معالي السقاف. السلام عليكم يا أهل داركم المؤمنين أنتم السابقون ونحن بكم لاحقون. التحيات المباركات الصلوات الطيبات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. السلام عليكم من أصانب. السلام عليكم ورحمة الله. يا حي يا حي يا حي. وفتح بالنية قراءة القرآن العظيم لأرواح والدينا ولكم أمواتنا وأمواتكم وأموات المسلمين، خصوصا الحبيب علي بن محمد الحبيب علي بن السقاف السقاف وأصوله وفروعه ومسلمين المحبة أجمعين، ثم الحبيب علي بن أبو بكر الهندوان المحسن عليه السقاف، ثم إلى أرواح أولياء البلدة ووالدينا ولكم أمواتنا وأمواتكم والمسلمين ومن شملت هذه المجنة، أن الله تغشى المغفرة وبركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم، وأن الله يجعل القرآن ربيع قلوبنا وجلاء همومنا وشفاء لصدورنا وضياء في قلوبنا في قبورنا وحجة لنا لا حجة علينا وشهيدا لنا لا شهيدا علينا، واجعل هذه الليلة من أبرك ليالينا وأسعدها، وأن الله سبحانه وتعالى وإياكم من الله فينا بليلة القدر الذي خير وشر، وعلى هدين يكون يا صالحا وأمانه السلف ومن الآباء في ذلك جالسنا وإناهم وقصدنا وطلبنا وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى، فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.
بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله
لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. دعاء سيدنا علي زين العابدين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. الحمد لله. ولك الحمد إذا رضيت. الحمد لله. ولك الحمد بعد الرضا. الحمد لله. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه. يا ذا الجلال والإكرام والمواهب العظام. ورضي الله تعالى عن أصحاب سيدنا رسول الله أجمعين. وارض عنا وعن والدينا وعن أمواتنا وعن مشايخنا وعن معلمينا وعن والديهم والحاضرين جميع المسلمين. اللهم افعل بنا به من الجميل ما أنت أهله يا أرحم الراحمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اجعلنا ووالدينا وشيخنا ومعلمينا والحاضرين وجميع المسلمين من عبادك الصالحين المفلحين المنجحين الفائزين البارين الناعمين الفارحين المسرورين المستبشرين المطمئنين الآمنين الذين لا خوف عليهم ولا هم يحزنون برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعلنا من الذين حفظوا للقرآن العظيم حرمته لما حفظوه وعظموا منزلته لما سمعوه وتأدبوا بآدبه لما حضروه وأحسنوا جواره لما جاوروه والتزموا حكمه وما فارقوه وأرادوا بتلاوته وجهك الكريم والدار الآخرة. آمين. اللهم انفعنا بالقرآن العظيم الذي رفعت مكانه وأيدت سلطانه وجعلت الفصيحة العربية لسانه. فقلت يا عز من قائل سبحانه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه. اللهم وأوجب لنا به شرف المزيد وألحقنا بكل بر وسعيد واستعملنا بالعمل الصالح الرشيد إنك أنت الحميد المجيد. اللهم وكما جعلتنا به مصدقين ولما فيه محققين فاجعلنا يا ربي يا الله بتلاوته منتفعين وإلى لذيذ خطابه مستمعين ولأوامره خاضعين وبأمثاله معتبرين وعند ختمه من الفائزين. واغفر اللهم لنا واغفر اللهم لنا واغفر اللهم لنا ولوالدينا ولمشايخنا ولمعلمينا ولوالديهم الحاضرين جميع المسلمين. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. صدق الله العلي العظيم وصدق وبلغ رسوله النبي الوفي الكريم ونحن على ما قال سيدنا ربنا وسيدنا مولانا وخالقنا ورازقنا ووارثنا وباعثنا ونصيرنا من إليه مصيرنا وولي النعمة علينا من الشاهدين ولهم من الذاكرين والحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. وصلى الله على سيدنا محمد خاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحاب المنتخبين وعلى جميع الملائكة والنبيين والمرسلين. إن ربنا حميد مجيد. الحمد لله. الحمد لله الذي حمد في الكتاب نفسه. الحمد لله. واستفتح بالحمد كتابه. الحمد لله. واستخلص الحمد لنفسه. الحمد لله. واجعل الحمد دليلا على طاعته. الحمد لله.
لله ورضي بالحمد شكرا له من خلقه. الحمد لله الحمد لله بجميع محامده الموجبة لمزيده المؤدية لحقه المقدمة عنده المرضية لا الشافعة لأمثالها. ونسأله أن يصلي ويسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه بأفضل الصلوات كلها، وأن يحبوه بأشرف منازل الجنان ونعيمها وشريف المنزلة فيها يا يا كريم اللهم صل يا كريم اللهم إنك أحضرتنا ختم كتابك الذي عظمت حرمته وجعلته مهيمنا على كل كتاب أنزلته وقرآن عرفت فيه عن شرائع أحكامك وفرقانا فرقت به بين حلالك وحرامك وكتابا فصلته لعبادك تفصيلا ووحي أنزلته على قلب نبيك محمد صلى الله عليه وسلم بالحق تنزيلا وجعلته نورا تهدي به من ظلم الضلالة باتباعه وشفيعا لمن أنصت بفهم تصديق إلى استماعه وميزان قسط لا يحيف عن الحق لسانه وضوء هدى لا تخبئ شبهات نور برهانه وعلام نجاة لا يضل من أما قصد سناته ولا تنال يد الهلاكة من تعلق بعروة عصمته يا كريم يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه يا كريم اللهم إنك أحضرتنا فإذ بلغتنا اللهم يا كريم اللهم فإذا بلغتنا خاتمته وحببت إلينا تلاوته وسهلت على عواش ألسنتنا حسن إعادته فاجعلنا يا ربي يا الله ممن يتلو حق تلاوته ويرعاه حق رعايته ويدين لك باعتقاد التصديق بحكم بيناته بمحكم بيناته ويفزع إلى الإقرار بمتشابه آياته والاعتراف بأنه من عندك لا تعارضه الشكوك في تصديقه ولا يختلج الزيغ عن قصد طريقه يا كريم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه يا كريم اللهم وكما جعلت قلوبنا مذللة بحمله وعرفتنا منك شرف فضله فاجعلنا يا ربي يا الله ممن يعتصم بحبله ويأوي من الشبهات إلى عصمة معقله ويسكن في ظل جناح هدايته ويهتدي ببلد إسفار ضوئه ويستصبح بضوء شعلة مصباحه ولا يلتمس الهدى من غيره يا كريم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه يا كريم اللهم كما نصبته علما لدلالة عليك وأن هدى به سبيل من نزعته إليك واجعله وسيلة لنا إلى أشرف المنازل الكرامة وسببا تحوي به النجاة بغربة القيامة وسلما نعرج به إلى محل السلامة وذريعة نقدم بها إلى نعيم دار المقامة يا كريم. يا كريم اللهم صل وسلم
على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه. يا كريم اللهم واجعله لنا في ظلم الليالي مؤنسا، آمين. ولأقدامنا عن نقلها إلى المعاصي حابسا، آمين. ولألسنتنا عن الخوض في الباطل من غير ما آفة مخرسا، آمين. ولجوارحنا عن اجتراح السيئات زاجرا، آمين. ولما طوت الغفلة عنا من تصفح اعتباره ناشرا، آمين. حتى توصل إلى قلوبنا فهم عجائب أمثاله، آمين. وزواجر نهي التي ضعفت الجبال عن احتماله يا كريم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه. يا كريم اللهم واجبر به خلتنا بالغناء من عدم الإملاك، وسك إلينا به رغد العيش وخسب السعة في الأرزاق، آمين. وعصمنا به من هفوة الكفر ودواء النفاق، وجنبنا به الضرائب المذمومة ومدانئ الأخلاق، حتى تطهرنا من كل دنس بتطهيره، وتكفو بنا آثار الذين استسبحوا بنوره، ولم يلههم الأمل فيقتطعهم بخدائه غروره يا كريم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه. يا كريم اللهم وكما أكرمتنا بختم كتابك وندبتنا إلى التعرض لجزيل ثوابك، وحذرتنا على لسان وعيده أليم عذابك، فاجعلنا يا رب يا الله ممن يحسن صحبته في موادن الخلوات، آمين. وينزه قدره عن مواقف التهمات، آمين. ويجل حرمته عن أماكن الوثوب عليه من المنكرات، آمين. حتى يكون لنا في الدنيا عن المحارم ذائدا، آمين. وإلى النجاة في غربة القيامة قائدا، آمين. ولنا عندك بتحليل حلالك وتحريم حرامك شاهدا، آمين. وبنا على خلود الأبد في جنات عدن وافدا يا كريم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه. يا كريم اللهم وسهل به على أنفسنا عند الموت كرب السياق، آمين. وعلز الأنين إذا بلغت الروح التراق، وتجلى ملك الموت صلى الله على نبينا وعليه وسلم لقبضها من حجب الغيوب، وقيل من راق، وذاف لها من ذعاف مرارة الموت كأسا مسمومة المذاق، ورماها عن قوس المنايا بسهم وحشة الفراق، ودنا منا الرحيل إلى الآخرة، وصارت الأعمال قلائد في الأعناق، وكانت القبور هي المأوى إلى ميقات يوم التلاق يا كريم. بسم الله الرحمن الرحيم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه. يا كريم اللهم وبارك لنا في حلول دار البلا وطول الإقامة بين أدباك الثرى، واجعل القبور بعد فراق الدنيا خير منازلنا، آمين. وافسح لنا بالقرآن العظيم ضيق مداخلنا، آمين. ولا تفضحنا يا مولانا في حاضر القيامة بموبقات الآثام، واعف عنا واعف عنا واعف عنا
ما ارتكبنا من الحرام وارحم بالقرآن العظيم في موقف العرض عليك ظل مقامنا آمين. وثبت به عند اضطراب جسور جهنم يوم المجاز عليها زلة أقدامنا آمين. ونجنا به من كرب يوم القيامة وشدائد أهوال يوم الطامة وبيض به وجوهنا وبيض به وجوهنا وبيض به وجوهنا آمين. إذا اسودت وجوه العصاة في موقف الحسرة حسرة والندامة يا كريم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا كريم اللهم وأطل به صلاح ظاهرنا واحجب به خطرات الوساوس عن صحة ضمائرنا واغسل به درن قلوبنا وموبقات جرائرنا وانف به وحر الشكوك عن صدق سرائرنا واجمع به متنائيات أمورنا واشرح به صدورنا ويسر به أمورنا واكسنا به حلل الأمان في نشورنا وأطل به في موقف الساعة جذلنا وسرورنا يا كريم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا كريم اللهم واحدد به عنا ثقل الأوزار وهب لنا به حسن شمائل الأبرار واكف بنا آثار الذين قاموا لك به آناء الليل وأطراف النهار حتى توجب لنا به فوائد غفرانك وتوحف بوادي إحسانك ومواهب سبحك ومغفرتك ورضوانك. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. طهرنا بكتابك العزيز من دنس الخطايا وهب لنا الصبر الجميل عند حلول الرزايا وامن علينا بالاستعداد عند حلول المنايا وعافنا من مكروه وما يقع به محذور البلايا يا كريم. يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم عليه. يا كريم أتراك تغل إلى الأعناق أكفا تضرعت إليك واعتمدت في صلاتها راكعة وساجدة بين يديك أو تقيد بأنكال الجحيم أقداما سعت إليك وخرجت من منازلها لا حاجة لها إلا الطمع والرغبة فيما لديك منا منك عليها يا سيدي لا منا منها عليك بل ليت شعري أتراك تسم بين أدباكها أسمع أن تلذذت بحلاوة تلاوة كتابك بحلاوة تلاوة كتابك الكريم الذي أنزلته أو تدمس بالعمى في ظلم مهاويها أبصارا بكت إليك خوفا من العقاب وفزعا من الحساب أما وعزتك وجلالك ما أصغت الأسماء حتى صدقت ولا أسبلت العيون واكف العبرات حتى أشفقت ولا عجت الأصوات إليك بالدعاء حتى خشعت ولا تحركت الألسن ناطقة باستغفارها حتى ندمت على ما كان من زللها وعثارها
فيا من أكرمنا بالتصديق على بعد أعمالنا من شواهد التحقيق أيدنا اللهم منك يا رب أيدنا اللهم منك يا رب أيدنا اللهم منك يا رب في هذه الساعة الشريفة المباركة المعظمة عند ختم القرآن بالعصمة والتوفيق يا كريم يا كريم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم يا صل كريم وسلم اللهم عليه. وآنس وحشتنا بطاعتك يا مونس الفرد الحيران في مهامه الجفار وتداركنا بعصمتك يا مدرك الغريق في لجج البحار وخلصنا اللهم بلطفك من شدائد تلك الأهوال والأخطار وصلى الله وسلم على سيدنا محمد النبي المختار وعلى آله الطيبين الطاهرين الأخيار صلاة يغبطهم بها من حضر الموقف يوم الدين وصل اللهم على آبائه وأخوانه من الأنبياء والمرسلين وعلى آله وأتباعه وأشياعه من الموحدين وعلى أزواجه الطاهرات أمهات المؤمنين وعلى جميع الصحابة والتابعين وتابع التابعين من يومنا هذا إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين يا الله. وهب الله لنا ولكم ولوالدينا ولوالديكم ولجميع المسلمين سوالف الآثام وعصمنا وإياكم وإياهم فيما بقي من الأيام وتقبل منا ومنكم ومنهم الصلاة والقراءة والصدقة والدعاء والحج والصيام وأحلنا وإياكم وإياهم وجميع المسلمين برحمته وعفوه دار السلام ولا أرانا وإياكم وإياهم قبيحا بعد هذا المقام وتلقاكم وتلقانا وتلقاكم وتلقاهم وتلقى ساداتنا وساداتكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين بالإتحاف والإجلال والإكرام والإعظام والإنعام وصلى الله على سيدنا محمد خير الأنام وعلى آله وصحبه الخيرة البررة الكرام مصابيح الظلام أفضل التحيات والسلام وسلم تسليما كثيرا والحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام. Alhamdulillah Rabbil Alamin. Kita baca doa walidain, kita doakan orang tua kita semuanya. Bismillahirrahmanirrahim. الحمد لله الذي أمرنا بشكر الوالدين والإحسان إليهما وحثنا على اغتنام برهما واصطناع المعروف لديهما وندبنا إلى خفض الجناح من الرحمة لهما إعظاما وإكبارا وأوصانا بالترحم عليهما كما ربيانا صغارا اللهم فارحم والدينا اللهم فارحم والدينا اللهم فارحم والدينا واغفر لهم وارض عنهم رضا تحل به عليهم جوامع رضوانك ومواتن عفوك وغفرانك وتحلهم به دار كرامتك وأمانك وأد ربي عليهم لطائف برك وإحسانك اللهم اغفر لهم مغفرة جامعة تمحو بها سالف أوزارهم وسيئ إصرارهم وارحمهم رحمة تنير لهم بها المضجع في قبورهم وتؤمنهم بها يوم الفزع عند نشورهم اللهم تحنن على ضعفهم كما كانوا على ضعفنا متحننين وارحم انقطاعهم إليك كما كانوا حلنا في حال انقطاعنا إليهم راحمين وتعطف عليهم كما كانوا علينا في حال صغرنا متعدفين اللهم احفظ لهم ذلك الود الذي أشربته قلوبهم
والحنانة التي ملأت بها صدورهم واللطف الذي شغلت به جوارحهم واشكر لهم ذلك الجهاد الذي كانوا فينا مجاهدين ولا تضيع لهم ذلك الاجتهاد الذي كانوا فينا مجتهدين وجازهم على ذلك السعي الذي كانوا فينا ساعين والرعي الذي كانوا فينا راعين أفضل ما جزيت به السعاة المصلحين والرعاة الناصحين اللهم هب لهم ما ضيعوا من حق ربوبيتك فيما اشتغلوا به في حق تربيتنا وتجاوز عنهم ما قصروا فيه من حق خدمتك بما آثرون به في حق خدمتنا واعف عنهم ما ارتكبوا من الشبهات من أجل ما اكتسبوا من أجلنا ولا تؤاخذهم بما دعتهم إليه الحمية من الهوى لما غلب على قلوبهم من محبتنا وتحمل عنهم الظلمات التي ارتكبوها فيما اجترحوا لنا وسعوا علينا ولطف بهم في مضاجع البلا لطفا يزيد على لطفهم في أيام حياتهم بنا اللهم وما هديتنا له من الطاعات ويسرته لنا من الحسنات ووفقتنا له من القربات فنسألك اللهم أن تجعل لهم منها حظا ونصيبا وما اقترفناه من السيئات واكتسبناه من الخطيئات وتحملناه من التبعات فلا تلحقهم منا بذلك حوبا ولا تجعل عليهم من ذنوبنا ذنوبا اللهم وكما سرتهم بنا في الحياة فسرهم بنا بعد الوفاة اللهم ولا تبلغهم من أخبارنا ما يسوءهم ولا تحملهم من أوزارنا ما ينوءهم ولا تخزهم بنا في أشكر الأموات بما نحدث من المخزيات ونأتي من المنكرات وسر أرواحهم بأعمالنا في ملتقى الأرواح إذا سر أهل الصلاح بأبناء الصلاح ولا توقفهم منا على موقف الافتضاح بما نجترح من سوء الاجتراح اللهم وما تلوناه من تلاوة فزكيتها وما صليناه من صلاة فتقبلتها وعملنا من أعمال صالحة فرضيتها وتصدقنا من صدقة فنميتها فنسألك اللهم أن تجعل حظه منها أكبر من حظوظنا وقسمه منا أجزل من أجسامنا وسهمه من ثوابها أوفر من سهامنا فإنك أوصيتنا ببرهم وندبتنا إلى شكرهم فأنت أولى بالبر من البارين وأحق بالوصل من المأمورين اللهم اجعلنا لهم قرة أعين يوم يقوم الأشهاد وأسمعهم منا أطيب النداء يوم التناد واجعلهم بنا من أغبط الآباء بالأولاد حتى تجمعنا وإياهم والمسلمين جميعا في دار كرامتك ومستقر رحمتك ومحل أوليائك مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما
وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. نويت صوم غد عن أداء فرض شهر رمضان هذه السنة إيمانا واحتسابا لله تعالى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. يا ربنا اقبلنا في ليلة الغفران. يا ربنا اقبلنا في ليلة الغفران. يا ربنا حفظنا في شهرنا رمضان. يا ربنا احفظنا في شهرنا رمضان. إن توسلنا بجاه سيدنا. إن توسلنا بجاه سيدنا. محمد الهادي عليه صلينا. محمد الهادي عليه صلينا. Khutbah pertama akan dibawakan oleh Habib Abu Bakar As-Segaf dan kemudian Habib Abdullah Al-Muhdar dengan bahasa Arab diterjemahkan oleh Habib Hadi Al-Idrus. Narju minal khutaba an yaktasiru min fi khutabihim ala 10 daqaik. Sallallahu ala Muhammad. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah khalaqal insana 'allamahul bayan. Wassalatu wassalamu ala man kana khuluquhul Qur'an. سيدنا ونبينا وشفيعنا وعظيمنا وقرة أعيننا ومولانا محمد سيد ولد عدنان وعلى آله وأصحابه ذوي العرفان. أما بعد ساداتنا وحبائبنا الأجلاء وعلماءنا الكرماء والحاضرين إخواننا الأحباء Jamaah Khatmil Quran yang dimuliakan Allah Subhanahu wa taala. Alhamdulillah hingga malam hari ini, malam ke-15 bulan Ramadan, Lailah min layalil maghfirah, satu malam daripada malam-malam ampunan Allah Subhanahu wa taala, kita masih diberikan kesempatan oleh Allah berkumpul di tempat yang mulia ini fi mashhadi hadzal waliyil azim al-karim Sayyidina al-Habib Alawi bin Segaf As-Segaf dan semua para aulia dan salihin yang ada di tempat ini menyaksikan kita bersama-sama mengikuti acara Khatmil Quran, rutinitas yang biasa kita lakukan di setiap bulan Ramadan. Mudah-mudahan pertemuan kita malam hari ini akan dilipat gandakan pahalanya oleh Allah Subhanahu wa taala
dan membuat kita berada di golongan orang-orang yang mulia fid dunya wa fil barzakh wa fil akhirah. Dan mudah-mudahan Al-Quran yang kita baca mulai dari sejak awal-awal khatmul Quran sampai saat ini dan hingga akhir nanti menjadi syafi'an lana yaumal qiyamah, menjadikan pemberi syafaat kepada kita, pertolongan kepada kita di hari kiamat, menjadi hujjatan lana la hujjatan alaina, bukti ketaatan kita bukan bukti pembangkangan kita. Amin ya rabbal alamin. Para hadirin jamaah khatmul Quran yang dimuliakan Allah Subhanahu wa taala, betapa agungnya Al-Quran sehingga kalau kita renungkan para ulama ahli balaghah al-bulagha ketika menjelaskan firman Allah Subhanahu wa taala, alif lam mim dzalikal kitabu la raiba fihi hudan lil muttaqin. Dzalikal kitabu, alif lam mim, Allahu a'lamu bimuradih. Alif lam mim, hanyalah Allah yang maha tahu akan maksud makna daripada ayat ini. Dzalikal kitabu, mereka para ulama ahli balaghah tidak hanya sekedar mengartikan kitab itu, akan tetapi mereka mengartikan Al-Quran yang sempurna itu. Karena al di dalam al-kitabu adalah al yang berfaidah lil kamal, menunjukkan kesempurnaan daripada Al-Quran. Sehingga mereka mengartikan zalikal kitabu, Al-Quran yang sempurna itu adalah Alkitab yang kemudian Allah mengukuhkan dengan sebuah takkid ma'nawi, la raiba fihi, yang tidak ada keraguan sama sekali di dalamnya. Ini adalah takkid ma'nawi, pengukuhan Allah Subhanahu wa taala dalam menjelaskan bahwa Al-Quran yang sempurna itu sama sekali tidak ada keraguan di dalamnya. Yang kemudian diteruskan oleh Allah dengan takkid lafzi, kata para ulama ahli balaghah, la raiba fihi hudan lil muttaqin, sebagai petunjuk bagi orang-orang yang bertakwa kepada Allah Subhanahu wa taala. Hudan lil muttaqin di sini adalah sebenarnya kata para ulama merupakan pengulangan dari lafaz al-huda yang tersimpan di dalam za, isim isyarah dzalikal kitabu. Za di situ sudah mengandung makna al-huda, petunjuk. Maka hudan lil muttaqin adalah pengulangan dari kata al-huda yang tersimpan dalam za Al-Quran itu, sehingga ketika disebutkan dzalikal kitabu maka yatabadar az-zihnu, akal manusia yang mengerti, yang memahami tentang ilmu Al-Quran langsung memahami bahwa Al-Quran ini adalah al-hidayah. Ketika disebutkan zalikal kitabu, mereka sudah faham, oh Al-Quran itu adalah petunjuk. Dan petunjuk tentunya adalah untuk manusia seluruhnya, yang sehingga fasaru bihidayatil Qur'ani al-muttaqin, dengan petunjuk Al-Quran itu mereka menjadi orang-orang yang bertakwa kepada Allah Subhanahu wa taala. Ma'asyiral ikhwah rahimakumullah. Dalam ayat yang lain Allah Subhanahu wa taala menjelaskan Al-Quran ini ketika Allah menjelaskan bagaimana membackup perjuangan Nabi Muhammad SAW untuk merubah kaum jahiliyah yang di tengah-tengahnya dikepung oleh orang-orang yang beragama Yahudi dan Nasrani. Beliau Rasulullah SAW mendapat dukungan penuh dari Allah Subhanahu wa taala yang mengutusnya dengan modal apa? Modal Al-Quran yang difirmankan Allah Subhanahu wa taala ketika Nabi dalam keadaan kebingungan
harus dengan cara apa merubah keadaan umat ini yang begitu luar biasa kehancurannya, kesesatannya, porak-porandanya untuk menjadi umat yang baik. Maka Allah Subhanahu wa taala menegaskan kepada beliau, wa kadzalika auhayna ilaika ruham min amrina ma kunta tadri mal kitabu wa mal iman. Maka sebagaimana demikian itu Muhammad, aku wahyukan kepadamu ruhan min amrina. Al-Quran di sini dibahasakan dengan ruh. Ruh itu artinya nyawa. Kenapa Al-Quran dibahasakan dengan ruh atau nyawa? Syekh Nawawi Al-Bantani, salah satu alim Hijaz, beliau mengatakan dalam tafsirnya, Al-Quran dibahasakan dengan ruh li'annahu yufidul ilma ba'dal jahli kama anna ruha yufidul hayata ba'dal mauti. Karena Al-Quran itu memberikan faedah ilmu pengetahuan setelah kebodohan dan kesesatan. Orang menjadi mengerti dan menjadi terarah hidupnya karena Al-Quran, sebagaimana orang yang nyawa fungsinya yang menghidupkan orang yang asalnya mati menjadi hidup karena adanya ruh, adanya nyawa. Begitulah Al-Quran ibarat nyawa dalam kehidupan kita. Maka para hadirin jamaah sekalian rahimakumullah, khususnya bagi kita yang sudah sering mengikuti khatmil Quran, saya hanya ingin menyampaikan satu firman Allah Subhanahu wa taala, bahwa Allah taala menjelaskan dalam firman-Nya, wa kadzalika awrathna al-kitaba alladzina istafaina min ibadina faminhum zalimun li nafsihi wa minhum muqtasidun wa minhum sabiqun bil khairat. Orang-orang yang menerima Al-Quran ini ada 3 macam, ada 3 jenis. Yang pertama adalah orang yang disebut zalimun li nafsih, yang menganiaya dirinya. Siapa itu? Orang yang membaca Al-Quran tetapi rajahat sayyi'atuh ala hasanatih, keburukannya masih lebih banyak dan lebih unggul daripada kebaikan-kebaikannya. Yang kedua, wa minhum muqtasid, orang yang tengah-tengah. Siapakah mereka orang yang muqtasid? Manistawat hasanatuh wa sayyi'atuh, orang yang kebaikannya dan keburukannya sama. Kebaikannya 50%, keburukannya juga 50%. Taatnya 50%, maksiatnya juga 50%. Dan yang terakhir adalah wa minhum sabiqun bil khairat, orang-orang yang berlomba-lomba dalam kebaikan ketika menerima Al-Quran. Siapa itu? Mereka adalah orang-orang yang rajahat hasanatuhu ala sayyiatih, yang kebaikannya jauh melampaui keburukannya dan kemaksiatannya. Seperti orang yang kita saksikan di depan kita ini, pusaranya Al-Habib Alawi bin Segaf As-Segaf, termasuk di dalam kelompok yang ketiga ini, sabiqun bil khairat. Karenanya dengan berkumpulnya kita di tempat yang mulia ini, dengan bacaan lantunan ayat Al-Quran, doa-doa yang kita dengarkan dan kita amini bersama, mudah-mudahan roh beliau kita yakin hadir bersama kita, dan kita dimasukkan dalam kelompok sabiqun bil khairat. Amin ya rabbal alamin. Para hadirin jamaah sekalian yang dirahmati Allah, kiranya tidak layak jika Al-Fakir berpanjang lebar. Akan lebih bermanfaat kita mendengarkan bersama apa nanti ilmu-ilmu yang akan disampaikan oleh Sayyidina Al-Habib Abdullah bin Abdurrahman Al-Mahdhar, untuk kita jadikan bekal kita meneruskan perjalanan Ramadan yang tinggal setengah ini. Mudah-mudahan Allah menyempurnakan kita sampai kita keluar dari Ramadan menjadi orang-orang yang min utaqaillahi minan nar, orang-orang yang terbebas dari api neraka Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin wa ya mujibas sailin wa ya rahimal masakin. Hadza ma lazima minni wal afwa minkum.
ثم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. منازل خير سادة، محبتهم سعادة، لكل الناس قادة، ألا يا بخت من زارهم بالصدق واندر، إليهم معتني كل مطلوبه تيسر. إذا زار الإمام الحداد ضريح سيدنا الفقيه المقدم يقول: حاجة في النفس يا رب فاقضها يا خير قاضي. قيل يا الإمام ما المراد بالحاجة؟ قال: يا رب واجمعنا وأحبابا لنا في دارك الفردوس. أطيب موضعي لما زار وأرسل الإمام المغربي ابنه إلى تريم يزور، دخل مسجد القوم مسجد آل با علوي، وجدهم بين قائم وساجد وراكع، فانتظرت حتى يفرغ المسجد، قال فلم يفرغ حتى طلع الفجر، فشبهتهم بالملائكة. قال لو عرف حقيقتهم لقطع أنهم أفضل من الملائكة، وإنما بنوا أمرهم على موت النفوس. شريف جاهد النفس الذميمة صبر حتى ملكها بالعنان، فلما بلغنا بالنفوس ما شق نلنا المنى. قال الإمام السقاف رضي الله تعالى عنه شيخ وادي الأحقاف: بلغنا في المجاهدات والعبادات ما بلغنا، فما أنتج لنا بشيء حتى رجعنا إلى النفس، ففتح الله علينا بما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. كان أحد يواظب على مجلس أبا يزيد البسطامي رضي الله تعالى عنه من كبار الظاهرين في ذلك الوقت في عصره، ويحضر مجلسه ويقول له: يا إمام يا إمام، إن لي 30 سنة ما فطرت يوم، منذ 30 سنة أقوم الليل ولا أنام، منذ 30 سنة أصوم ولا أفطر، وأسمع بهذا العلم الذي تذكرون، لكن ما فتح علي بشيء من ذلك. قالوا: إنما حجابك من نفسك، حجابك منك وأنت لا تدري. الله يفك أغلالنا من نفوسنا، والنفس والهوى فلا تطعهما، والنفس والشيطان فلا تطعهما، وإنهما محضاك النصح فاتهمي. بنوا أمرهم على موت النفس. لهذا نشأ سيدنا الحسن وسيدنا الحسين على هذا في المدرسة المحمدية، مدرسة سيدنا مولانا محمد صلى الله عليه وآله وسلم. كما مثل هذه الليلة كان وفاة سيدنا الحسن بن علي صبت رسول الله وريحانته، وعلمه الحبيب الأعظم صلى الله عليه وآله وسلم قنوت الوتر الذي هو المعروف: اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وباركنا فيما أعطيت، وقنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت، تباركت ربنا وتعاليت، فلك الحمد على ما قضيت، نستغفرك ونتوب إليك. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. كان هذا القنوت إنما علمه الحبيب الأعظم صلى الله عليه وآله وسلم لأحب الخلق إليه سيدنا الحسن، الذي يقول فيها: أشبهت خلقي وخلقي. كان لصلاة الوتر، فمن ليلة القابلة إن شاء الله يشرع لنا القنوت في الوتر، ويسن في صلاة الوتر في الركعة الأخيرة منه، فمن تركه فهو خاسر مغبون، ويسن له سجود السهو ولو ترك كلمة منه. فكان بنوا أمرهم في المدرسة المحمدية على غاية من موت النفس. كان سيدنا الحسن والحسين ركبا على ظهر الحبيب الأعظم صلى الله عليه وآله وسلم، فدخل سيدنا أبو بكر الصديق يقول: نعم الجمل جملكما. فنظر إليه النبي صلى الله عليه وسلم قال: ونعم الراكبين هما يا أبا بكر، رضي الله تعالى عنهم وأرضاهم. كان سيدنا الحسن على غاية من التواضع، على غاية من موت النفس. مر على خيله
يمشي، فكان فقراء في ركن في الشارع يأكلون أكلا بسيط، فقالوا يا ابن بنت رسول الله تفضل معنا على الطعام، فقال شخص إنما هم الفقراء، قال فنزل من رأس خيله وجلس على الأرض وأكل معهم رضي الله تعالى عنهم. فلما جبر خواطرهم أن ما تعبد الله بشيء مثل ما تعبد بجبر الخواطر، فلما جبر خواطرهم قال قد أجبت دعوتكم والآن أنتم غدا ضيوفي فأجيبوا دعوتي. فأتوا له في اليوم الثاني وقد هيأ لهم الوليمة من كل ما تلذ به الأعين، فقال أكرمتمونا على قدركم وأكرمناكم على قدرنا رضي الله تعالى عنهم وأرضاهم. يقول سيدنا الحسن لتسبيحة في سبيل الله خير من الدنيا وما فيها، ويقول سيدنا الحسين لغدوة في سبيل الله خير من الدنيا وما فيها رضي الله تعالى عنهم وأرضاهم. يقول الحبيب الأعظم صلى الله عليه وآله وسلم ابني هذا أشبه خلقي وخلقي وسيصلح الله به بين فئتين عظيمتين من المسلمين. عندما تقابل في أحد المعارك الجيشان في الفتن التي حصلت في الإسلام، عندما نظر سيدنا الحسن قال لماذا هذا من المسلمين يقتتلون؟ قال من أجلي، قال فقد أن تنازلت عن هذه الخلافة حتى لا يدخل في الملك العضوض رضي الله تعالى عنه. بهذا أخبر المصطفى صلى الله عليه وآله وسلم. فكان مبدأ لسيدنا الحسن إنما هو لم شمل الأمة واتحاد كلمة الأمة، وما كان مبدأه لأنه تربى في مدرسة محمدية، فما كان هناك يتفرقون فرق لأجل سلطة، لا لأجل رئاسة، لا لأجل شيء، إنما كانوا يلمون شمل الأمة على المحبة، على محبة. لهذا يقول الحبيب الأعظم صلى الله عليه وآله وسلم في الحديث الذي أخرجه سيدنا أنس بن مالك رضي الله تعالى عنه، يقول لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. من كمال الإيمان أن تحب لأخيك ما تحب لنفسه، من كمال الإيمان أن تحب له أن دفع الضر عنه كما تحب أن يدفع الضر عنك، أن يجلب له النفع كما تحب أن يجلب له النفع لك. هذا هو من كمال الإيمان، وليس هو كما قال سيدنا الفضيل بن عياض لسفيان بن عيينة رضي الله تعالى عنهم، قال يا سفيان إن أحببت أن يكون الناس مثلك فما أديت النصيحة لله، فما أديت النصيحة لله، فإنما أحب لهم أن يكونوا أفضل منك. المراد أنه إذا وقعت هناك مظلمة لأخيك المسلم أن تنصف له كما تحب أن تنتصف لنفسك، فانصف لأخيك كما تحب أن ينصف لك، عامل الناس كما تحب أن يعاملوك. إذا عاملتم بالمحبة عاملوك بالمحبة، فكل يكفي بالمرء إذا لم تكن تجلب لإخوانك الخير فلا أقل من أن تكف عنهم الشر، في قول في عمل حتى في سوء ظن أن تكف عنهم ذلك. فالله سبحانه وتعالى يؤلف بين القلوب إن شاء الله، ويجعل لنا حظ ونصيب وافر من هذا الإيمان الكامل الذي رشدنا إليه الحبيب الأعظم صلى الله عليه وآله وسلم في قوله لا يؤمن أحدكم حتى يحب لأخيه، أي لا يكمل إيمانه، لا يؤمن أي لا يكمل إيمانه، لا يكون كامل في الإيمان حتى يحب لأخيه، أخيه في الإسلام مثل ما يحب لنفسه. نسأل الله سبحانه وتعالى أن يحببنا إياكم للحبيب الأعظم صلى الله عليه وآله وسلم ولأهل بيته، فإنه أهل بيته من توفي في هذا الشهر في رمضان، سيدنا فاطمة في ليلة الثالث، سيدنا خديجة الكبرى بنت خويلد في هذا الشهر، وسيدنا الحسن كذلك رضي الله تعالى عنهم وأرضاهم. ربنا انفعنا بهم وأهدنا الحسنى بحرمتهم وأبتنا في طريقتهم ومعافاة
من الفتن. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Al-Habib Abdullah bin Abdurrahman Al-Mahdhar, beliau membuka ceramahnya dengan menyatakan bahwasannya kita berada di tempat-tempat sebaik-baiknya para pemimpin, para sada, yang mereka merupakan menjadi pemimpin-pemimpin bagi manusia di zamannya. Dan doa-doa di tempat semacam ini insya Allah akan diterima oleh Allah Subhanahu wa ta'ala. Permohonan-permohonan kita diijabahi oleh Allah Subhanahu wa ta'ala. Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad, jika beliau berziarah ke makamnya Al-Faqihil Muqaddam Muhammad bin Ali Ba'alawi, beliau menyatakan hajatan fin nafsi ya Rabb faqdiha ya khaira qadhi. Kami punya hajat ya Allah, maka berikanlah, kabulkanlah hajat kami. Ditanya oleh sebagian orang yang dimaksud hajat tersebut apa wahai Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad, maka beliau menyatakan yaitu ya Rabbi wajma'na wa ahbaban lana fi darikal firdaus atyabi maudhi'i. Ya Allah, kumpulkan kami dan pecinta-pecinta kami di surga Firdaus yang mana merupakan sebaik-baiknya tempat. Al-Imamul Maghribi ketika ziarah ke Masjid Ba'alawi, maka di saat itu beliau menyaksikan bahwasannya di dalam Masjid Ba'alawi dipenuhi dengan manusia yang mereka sibuk beribadah kepada Allah Subhanahu wa ta'ala. Ada sebagian mereka yang sedang sholat, ada yang sedang ruku, yang sedang sujud, yang sedang baca Quran, yang sedang berzikir. Beliau ketika memasuk mengamati, ingin menunggu kapan selesainya mereka beribadah di malam itu. Ternyata sampai subuh mereka tidak berhenti dari ibadahnya. Maka Imam Maghribi begitu kagum menyatakan mereka malaikat. Bahkan sebagian orang daripada orang yang menyatakan, Al-Imam Al-Maghribi menyatakan bahwasanya mereka adalah diumpamakan seperti malaikat. Maka sebagian mengatakan kepada Al-Imam Al-Maghribi, kalau kamu tahu hakikatnya mereka bukan seperti malaikat, bahkan mereka lebih daripada malaikat. Dan itu semua tidak ada lain karena orang-orang seperti mereka adalah orang-orang yang berhasil menjinakkan nafsu mereka. Orang-orang yang mereka mengekang, ya, yang nafsunya adalah mereka berusaha dengan sekuat tenaga untuk mengekang nafsunya dan tidak mengikuti nafsunya. Al-Imam Al-Abdurrahman As-Segaf, beliau menyatakan bahwasanya saya di dalam mujahadah, di dalam beribadah kepada Allah Subhanahu wa ta'ala telah mencapai satu derajat atau satu makom yang tinggi, tetapi semuanya itu tidak bisa mengungguli ketika saya berusaha menjinakkan nafsu saya atau memerangi nafsu saya. Kemudian diceritakan oleh beliau bahwasanya ada sebagian seseorang yang dia melazimi atau selalu bersama dan menghadiri majelisnya Al-Imam Abu Yazid Al-Bustami yang merupakan ulama besar di zaman itu. Dan orang ini menyatakan kepada Abu Yazid Al-Bustami, wahai Imam, saya selama 30 tahun tidak berhenti berpuasa. Dan selama 30 tahun saya tidak berhenti qiyamul lail, tetapi saya mendengarkan ilmu-ilmu di pengajianmu tidak dibukakan oleh Allah Subhanahu wa ta'ala. Saya tidak mendapatkan futuh dari semua yang saya kerjakan tadi dari puasa dan ibadah. Maka Al-Imam Abu Yazid Al-Bustami menyatakan bahwasannya yang menutupi hati kamu adalah nafsunya kamu. Yang menutupi hati kamu adalah diri kamu sendiri. Oleh karena itu, nafsu dan hawa jangan pernah kalian patuhi. Nafsu dan setan jangan pernah kalian turuti. Apapun rayuannya, selalu kita tentang hawa nafsu kita, selalu kita tentang tipu dayanya setan.
Al-Imam Al-Hasan wal Husain, dua cucunya Rasulullah sallallahu alaihi wasallam, yang mereka dididik oleh Nabi Muhammad sallallahu alaihi wasallam dan sangat dicintai oleh Rasulullah sallallahu alaihi wasallam. Diceritakan bahwasanya Al-Imamul Hasan, beliau meninggal di saat seperti malam hari ini, yaitu malam 15 Ramadan, dan Nabi sallallahu alaihi wasallam mengajarkan doa kunut kepada Al Hasan wal Husain, Allahumma hdina fiman hadait wa afina fiman afait, sampai akhirnya itu diajarkan oleh Nabi Muhammad sallallahu alaihi wasallam kepada cucunya yang sangat dicintai Al Hasan, yang dimana dinyatakan adalah paling dicintainya makhluk oleh Nabi Muhammad sallallahu alaihi wasallam, yang mempunyai keserupaan dengan Rasulullah, bukan cuma dalam fisiknya saja, tetapi juga di dalam akhlaknya, budi pekertinya sesuai dengan Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Dan kita semua dianjurkan di bulan Ramadan ini untuk membaca kunut tersebut, dimulai dari besok malam ke-16 Ramadan. Jika ada yang meninggalkan kunut tersebut, maka disunnahkan untuk ditutup atau ditambal dengan sujudus sahwi. Walaupun satu kalimat saja dalam kunut tidak kita baca, maka kita disunnahkan untuk melaksanakan sujud sahwi. Pernah sahabat Abu Bakar As-Siddiq radhiyallahu an, ketika masuk ke dalam rumahnya Rasulullah, kedua cucunya Nabi Muhammad SAW menaiki punggungnya Nabi Muhammad SAW. Maka sahabat Abu Bakar As-Siddiq radhiyallahu an menyatakan, sebaik-baiknya onta adalah yang kalian tunggangi. Maka Nabi SAW menyatakan kepada sahabat Abu Bakar Siddiq, dan sebaik-baiknya yang menaiki wahai Abu Bakar adalah mereka berdua, cucu-cucu yang sangat dicintai oleh Nabi Muhammad sallallahu alaihi wasallam, yang mana mereka sangat tawadhu luar biasa. Diceritakan pernah Sayyidina Hasan ketika beliau perjalanan, di tengah jalan ada seorang fakir miskin yang sedang makan dengan makanan yang seadanya. Makanan yang seadanya. Beliau dipersilakan, wahai imam, silakan makan bersama kami. Maka beliau turun dari kendaraannya, duduk bersama mereka orang-orang fakir dan makan dengan makanannya mereka. Ya. Dan ini adalah jabr khotir, menggembirakan orang, ibadah yang luar biasa. Menggembirakan orang itu ibadah yang sangat tinggi kedudukannya di sisi Allah Subhanahu wa ta'ala, dan merupakan paling afdalnya ibadah. Kemudian Sayyidina Hasan juga mengundang mereka. Sayyidina Hasan menyatakan, kalau sekarang aku penuhi undangan kamu, aku makan bersama kalian, nanti kalian aku undang untuk makan di rumah kami. Maka datanglah mereka, orang-orang fakir tadi, diundang oleh Al-Imamul Hasan, dijamu dengan jamuan yang luar biasa. Kemudian Al-Imam Hasan menyatakan, kalian menghormati aku, menjamu aku dengan ukurannya kalian, dengan kemampuannya kalian, dan aku menghormati kalian, menjamu kalian dengan ukuranku atau dengan kemampuanku. Kemudian beliau banyak menjelaskan juga bahwasannya Sayyidina Hasan ini adalah orang yang tidak gila dengan jabatan atau kedudukan. Beliau diisyaratkan oleh Nabi SAW adalah cucunya yang menjadi sebab perdamaian daripada dua kelompok. Dan beliau menyatakan, hendaknya manusia itu mencintai orang lain sebagaimana mencintai dirinya sendiri. Ketika orang lain mendapatkan kebaikan, hendaknya kita merasa kebaikan itu juga kita peroleh. Ketika kita ingin, bukti cinta kita kepada orang lain, kita juga senang bahaya itu dijauhkan dari orang lain, sebagaimana kalau bahaya atau madharat itu juga dijauhkan dari diri kita sendiri. Bahkan Fudail bin Iyad ketika menyatakan kepada Sufyan ibn Uyainah, Fudail bin Iyad menyatakan kepada Sufyan bin Uyainah, ketika Sufyan bin Uyainah mengatakan bahwasanya jika kamu menginginkan orang lain sama seperti kamu, maka berarti kamu belum sempurna imannya. Karena kalau orang itu
masih menginginkan orang lain sama dengannya, belum sempurna imannya. Tapi jika kamu menginginkan orang lain itu bisa lebih baik daripada kamu, maka berarti telah benar-benar sempurna imanmu. La yu'minu ahadukum tadi yang dimaksud tidak beriman, tidak sempurna iman salah satu daripada kalian. Oleh karena itu kita dalam bermuamalah dengan orang lain, kita berusaha bersikaplah kepada orang lain sebagaimana jika kamu ingin orang lain itu bersikap kepadamu. Sesuai dengan orang lain itu ingin bersikap kepadamu, begitulah kamu bersikap kepada orang lain. Dan janganlah kita ini ketika tidak mampu berbuat kepada orang lain, maka paling tidak jangan berbuat jelek kepada orang lain. Kalau enggak bisa memberikan kebaikan kepada orang lain, jangan sampai kita mencelakakan orang lain, merugikan orang lain, menyusahkan orang lain. Kemudian beliau menyatakan bahwasannya di malam-malam Ramadan ini banyak daripada keluarganya Nabi Muhammad SAW yang meninggal dunia. Di antaranya putri tercinta beliau As-Sayyidah Fatimah Az-Zahra wafat di malam 3 daripada bulan Ramadan. Demikian juga istri Rasulullah yang tercinta Khadijah binti Khuwailid juga wafat di malam-malam Ramadan. Demikian juga Al-Imam Hasan ibn Ali ibn Abi Thalib. Inilah yang mungkin bisa saya terjemahkan. Jelas masih banyak kekurangannya, mohon maaf dan mudah-mudahan manfaat. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah Sayyidina Maulana Muhammad bin Abdullah wa ala alihi wa sahbihi man walah wa la hawla wa la quwata illa billah, amma ba'd. Waktu sudah terlalu malam dan udah kenyang insyaallah semuanya. Tapi yang jelas malam ini adalah malam yang sangat beruntung bagi kita semuanya insyaallah. Kita merasakan hudur dan hudu dalam majlis yang seperti ini berkat Quranul Karim. Hadirin sekalian rahmati Allah Subhanahu wa taala, malam ini juga malam meninggalnya Sayyidina Hasan ya. Karena itu semua yang kita baca mudah-mudahan insyaallah dicatat sebagai kebaikan bagi beliau. Dan insyaallah akan menjadi kita semuanya tercatat orang-orang cinta kepada beliau. Amin ya rabbal alamin. Sayyidina Hasan ini cucu Nabi yang sangat mirip dengan Nabi Muhammad. Ashbahun nas bin Nabi khalgan wa khuluqa. Kalau ngelihat Sayyidina Hasan ini orang langsung ingat dengan Rasulullah sallallahu alaihi wasallam. Lihat akhlaknya juga begitu. Paling bergaul sama masyarakat, paling diterima oleh masyarakat. Karena itu Sayyidina Hasan ini selalu diminta untuk masuk dalam keluarga seseorang. Bahkan beliau tidak jarang selalu diminta untuk kawin dengan putrinya. Dengan putri orang-orang yang cinta kepada dia. Kenapa? Karena memang mirip Nabi SAW. Semua orang yang ngelihat Sayyidina Hasan ini mirip dengan langsung ingat Rasulullah SAW. Pernah Sayyidina Abu Bakar As-Siddiq radhiyallahu an, hadits ini diriwayatkan Bukhari. Sayyidina Abu Bakar As-Siddiq radhiyallahu anhu ketika berjalan ngelihat Sayyidina Hasan, enggak kuat ngelihat Sayyidina Hasan ini. Sampai ditangkap Sayyidina Hasan, waktu itu masih kecil Sayyidina Hasan, digendong, ditaruh ada di pundaknya. Sayyidina Hasan saya menyatakan bi abi syabihun bin Nabi la syabihun bi Ali. Ini walaupun anaknya Sayyidina Ali tapi miripnya dengan Nabi SAW adalah udah seperti 100%. Karena itu orang yang ngelihat Sayyidina Hasan ini langsung ingat dengan Rasulullah SAW. Dan Sayyidina Hasan, Sayyidina Husain ini adalah dua cucu yang dikatakan Nabi huma raihanataya fil jannah. Ini dua pengharumku
dari surga Allah Subhanahu wa taala. Luar biasa Sayyidina Hasan. Kenapa? Ibunya Siti Fatimah, putri Rasulullah. Siti Fatimah ini dikatakan Nabi Muhammad sallallahu alaihi wasallam ketika diizinkan masuk surga, maka Nabi mengambil buah tufahah, buah apel surga. Dimakan, dari buah apel surga tadi itu menjadi benih Siti Fatimah. Karena itu Siti Fatimah ini tidak ada keduniawiannya sama sekali. Kenapa? Benihnya bukan terong, bukan makanan-makanan dunia, tapi dari makanan surga. Karena itu ketika Rasulullah SAW ingin mencium bau surga, maka dicium dahi daripada putrinya Fatimah Zahra. Dan dari Siti Fatimah inilah keluar Sayyidina Hasan dan Sayyidina Husain. Karena itu Nabi menyatakan, ini dua cucuku adalah bau haruman-haruman dari surga Allah Subhanahu wa taala. Luar biasa, ya. Mungkin sering didengarkan bagaimana Sayyidina Bilal bin Rabah ini setelah meninggalnya Nabi tidak kuat, sudah tinggal ada di kota Madinah. Enggak sanggup sudah. Akhirnya si Bilal ini pindah ke negeri Syam. Sampai setahun Bilal ini mimpi Rasulullah. Bilal, sampai kapan kamu ini menjauh dari aku? Udah setahun loh. Apa enggak kamu kangen ziarah kepada aku? Ila mata hadzal jafa ya Bilal? Ama ana laka an tazurana. Akhirnya Bilal bangun di tidur itu sambil menangis dia. Karena Bilal ini cinta luar biasa dengan Rasulullah. Sampai dibangunkan sama istrinya, si Bilal bergegas langsung berangkat ke kota Madinah. Waktu itu khilafah dipegang oleh Sayyidina Abu Bakar As-Siddiq. Langsung si Bilal langsung masuk kota Madinah ke makam Rasulullah. Sayyidina Abu Bakar diberitahu Bilal ziarah Nabi. Kaget si Sayyidina Abu Bakar. Langsung Sayyidina Abu Bakar khalifah itu menuju ke Bilal. Melihat Sayyidina Abu Bakar As-Siddiq, si Bilal langsung bangun dipeluk. Karena Abu Bakar As-Siddiq belum pernah berpisah dari Rasul ini. Selalu kalau masuk rumah aja berpisah. Mulai dari kecil dengan Rasulullah ini. Dipeluk. Menangis Bilal, dan Sayyidina Abu Bakar juga memeluk Bilal. Karena ini adalah orang yang sangat cinta kepada Nabi. Mereka berpelukan sambil menangis gitu. Kemudian Sayyidina Abu Bakar As-Siddiq memohon kepada Bilal, Bilal, sudikah kamu untuk beradzan lagi sebagaimana zamannya Nabi? Kami ingin merindukan saat-saat itu wahai Bilal, zaman-zaman itu wahai Bilal. Kata si Bilal, Sayyidina Abu Bakar minta maaf. Mulai Nabi meninggal sampai sekarang aku belum pernah adzan, aku enggak sanggup kata dia. Kamu bisa bayangkan wahai Sayyidina Abu Bakar, kalau aku sebelum adzan aku berjalan melewati rumah ini, kuburan Rasulullah. Jadi ini kuburan Nabi itu adalah rumahnya Nabi dulu. Aku melewati di sini, saya menyatakan as-shalah ya Rasulullah, salat ya Rasul, sudah waktunya salat. Kemudian aku beradzan dan aku melihat Nabi keluar dari rumahnya. Dan sekarang itu tidak dapat aku saksikan, aku tidak mampu. Aku tidak mampu mengingat itu wahai Sayyidina Abu Bakar. Enggak memaksa Sayyidina Abu Bakar. Enggak lama Sayyidina Umar datang. Melihat Sayyidina Umar dan Sayyidina Umar melihat Bilal langsung berpelukan. Keduanya berderai air mata juga. Sayyidina Umar meminta juga, Bilal, kami rindu suara kamu bagaimana waktu beradzan di zamannya Nabi. Saya juga ingin mendengarkan Bilal. Maka si Bilal menyatakan,
Umar minta maaf tadi, Sayyidina Abu Bakar juga minta, aku nggak mampu Umar, tak mampu. Aku nggak mampu, tolong jangan dipaksa aku. Nggak lama datang Sayyidina Hasan, Sayyidina Husain. Sayyidina Hasan waktu itu umurnya 9 tahun, Sayyidina Husain umurnya 8 tahun. Mendekat dua anak ini. Melihat Sayyidina Hasan, Sayyidina Husain, langsung ingat Rasulullah. Bagaimana dua cucu ini yang sangat dicintai oleh Nabi. Langsung mendekat. Didekap oleh Sayyidina Bilal. Diciumi Sayyidina Hasan, Sayyidina Husain. Karena dari bau Hasan dan Husain tembus dengan baunya Muhammad Rasulullah datuknya. Menangis Bilal. Sayyidina Husain dan Sayyidina Hasan, Sayyidina Husain bicara dengan polosnya kepada Bilal. Bilal, saya rindu dengan suara kamu ketika adzan di zaman datukku Muhammad. Tolong Bilal adzan ya. Bilal menyatakan, aku sanggup menolak permintaan Sayyidina Abu Bakar. Aku juga sanggup menolak permintaan Sayyidina Umar. Tapi aku tidak sanggup menolak permintaan kamu berdua. Aku khawatir jika aku tidak penuhi permintaan kamu di dunia, maka nanti aku di akhirat juga tidak dipenuhi permintaanku oleh datukmu Muhammad. Karena begitu besar cinta datukmu kepada kamu berdua. Maka si Bilal bergegas naik, ada di atas masjid. Penduduk kota Madinah nggak tahu kalau ada kedatangan Bilal. Si Bilal adzan, langsung memandangkan adzan, Allahu Akbar, Allahu Akbar. Dengar adzannya Bilal, itu orang yang ada di pasar menjerit semuanya. Abu Izan Nabi min qabrih. Apakah Nabi bangun lagi dari kuburannya? Langsung mengingat Nabi. Pekerjaannya semuanya ditinggalkan. Yang lagi transaksi diam semuanya. Rasulullah hidup katanya. Rasulullah hidup lagi katanya. Asyhadu an la ilaha illallah. Itu perempuan yang ada di rumah-rumah menjerit semuanya. Rasulullah hidup lagi katanya. Keluar semuanya. Merindukan zaman yang luar biasa. Hidup bersama Nabi, menyaksikan Nabi, mendengarkan Nabi, sholat bersama Nabi, duduk bersama Nabi. Sampai asyhadu anna Muhammad Rasulullah, menangis Bilal. Enggak sanggup meneruskan adzannya. Enggak sanggup meneruskan adzannya. Semua orang datang ke masjid seluruh kota Madinah. Apakah Rasulullah hidup? Bilang, apakah Rasulullah hidup kembali? Ribut semuanya. Tidak ada deraian air mata setelah wafatnya Rasulullah yang lebih dahsyat daripada saat kedatangan Bilal di kota Madinah dan adzannya Bilal setelah wafatnya Nabi. Dari kejadian ini bisa Anda bayangkan bagaimana para sahabat mengagungkan keluarganya Nabi. Mengagungkan daripada Sayyidina Hasan, Sayyidina Husain, dan bagaimana keakraban daripada keluarga Nabi terhadap para sahabat Rasulullah SAW. Dan bagaimana para sahabat selalu merenungi dan mengingat bagaimana keajaiban, keindahan yang tidak ada taranya, saudara. Yaitu hidup di zamannya Rasulullah. Zaman itu ada 4 macam dibilang. Ada kehidupan di dunia ini ada 4 macam. Ada kehidupan di dunia ini yang lebih daripada kehidupan surga. Ada kehidupan dunia yang sama, kenikmatan hidup di dunia ini ada yang lebih daripada kenikmatan di surga. Ada kenikmatan kehidupan di dunia ini yang sama dengan ada kenikmatan di surga. Ada kehidupan di dunia ini adalah yang menyerupai dengan kehidupan kenikmatan surga. Ada tentunya di bawah jauh daripada kehidupan surga. Kehidupan yang lebih nikmat daripada kehidupan surga adalah hidup bersama Nabi Muhammad. Thauban itu kalau sudah mikir ini hidup di sini di dunia sama Nabi, makan sama Nabi, selalu kelihatan Nabi, nanti di akhirat walaupun masuk surga nggak ketemu dengan Nabi, apa
Apa nilainya surga? Walaupun pemandangannya, hawanya, sejuknya, mereka lebih menikmati hidup bersama Rasulullah. Kehidupan zaman Nabi adalah kehidupan yang lebih daripada kehidupan kenikmatan surga, saudara. Karena itu mereka selalu membayangkan kehidupan itu. Hadirin sekalian, inilah Sayyidina Hasan, inilah Sayyidina Husain yang juga meninggal inilah Sayyidina Hasan yang meninggal ada di bulan Ramadan malam 15 ini, dan juga malam 15 ini persis cucunya Sayyidina Hasan meninggal, Sayyid Muhammad bin Ali bin Abbas al-Maliki. Mudah-mudahan kita semuanya dapat barakah mereka semuanya. Barakah Al-Habib Alwi, barakah Al-Quranul Karim, dan mudah-mudahan kita semuanya dijadikan pecinta-pecinta mereka dengan segala, sebenarnya bukan hanya pecinta dalam obrolan, omongan, tapi pecinta dengan akhlaknya, dengan ibadahnya, dengan tawaduknya, dengan mengikuti jejak Nabi Muhammad, dengan keimanannya, dengan semuanya, bukan hanya sekedar hanya luapan-luapan emosi, tapi luapan-luapan cinta yang berdasarkan iman dan syariat Allah Subhanahu wa ta'ala. Amin, Allahumma amin. Besok malam insyaallah Khatmul Quran ada di Pondok Al-Habib Abdurrahman Toyaning Rejoso. Berangkat insyaallah bersama-sama. Tolong dalam berangkat ke Rejoso jangan mengambil semua jalan, satu jalur. Nanti akan dikawal di muka dan di belakang. Jadi supaya selamat, tapi jangan mengambil semua jalan. Kenapa? Ada orang perlu. Nanti ada orang yang perlu, misalnya orang sakit mau dibawa ke rumah sakit terhalang dengan kamu, terus ya apa sampai mati. Dosa nanti. Ya, jadi jangan Anda mengganggu jalan. Kemudian pulangnya juga hati-hati, jangan dalam berjalan jangan kebut-kebutan supaya selamat. Insyaallah kita kepingin kita ketemu lagi di tahun-tahun berikutnya dalam keadaan sehat walafiat insyaallah. Amin ya rabbal alamin. Dan besok lusa Khatmul Quran ada di Masjid Thaha Keraton. Ini juga akan kita mulai lebih awal ada di Keraton. Wallahu alam. Tahlil bil ikhtisar. أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الحي الموجود لا إله إلا الله حي المعبود لا إله إلا الله حي باق لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا. اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وبارك وسلم أجمعين. الفاتحة وآية الكرسي بدلات من كل الله أحد والمعوذتين الأرواح من قالت التهليل بسببهم الحبابة فاطمة الزهراء وابنها الحسن ابن الإمام علي زين بن أبي طالب، ثم إلى الحبابة خديجة بنت خويلد، ثم إلى فضيلة السيد العلامة الحبيب محمد بن علوي بن عباس المالكي الحسني، ثم إلى الحبيب محمد بن سليمان الأهدال، ثم إلى روح من حضرنا في حضرته، ثم إلى مؤسس هذا المجلس حبيبين الكريمين الحبيب جعفر بن شيخ النسقاف والحبيب عبد القادر بن حسين النسقاف وأصولهما وفروعهما، ثم إلى الحبيب أحمد بن علي السقاف وابن عبد الرحمن وزوجته وأصولهم وفروعهم، ثم إلى سيد الوالد الحبيب محمد بن لطفي السقاف، وخاصة من نحن في حضرته واجتمعنا هنا بسبب صاحب الحضرة مقام الحبيب أحسان بن أحمد بهارون، ثم إلى من نحن في حضرته واجتمعنا هنا بسبب وواسطته صاحب الحضرة مقام سيدنا الحبيب الإمام العارف بالله علوي بن سقاف السقاف، ومن شملت هذه وأصوله وفروعه ومشايخ تلاميذه وإخوانه الحبيب محمد والحبيب عبد الرحمن والحبيب حسين والحبيب عبد القادر والحبيب شيخ أبناء الحبيب سقاف السقاف، ومن شملت هذه القبة أن الله يتغشن بالرحمة المغفرة يعلي درجاتهم الجنة ويعيد علينا من بركة
وبركاتهم وأسرارهم وأنوارهم ونفحاتهم في الدين والدنيا والآخرة، ثم إلى أرواح أولياء مشاهد البلدة، والدينا ووالديكم وأمواتنا وأموات الحاضرين خاصة، وأموات هذه التربة خاصة، وأموات جميع المسلمين عامة. أثابكم الله. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. واسع كرسي السماوات والأرض لا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الفاتحة. الولد المبارك علي بن محمد بن أحمد الحبشي، أن الله يجعله من أولاد السلامة، وأن الله سبحانه وتعالى يحفظه من كل شيطان ومن كل عين ومن كل شيطان وهامه ومن كل عين لامة، ويجعله من الصالحين واكتبه في ديوان الصالحين، ويجعله من الخير ويرفع عنه كل شر وبؤس وضير، ويرزق له طول العمر مع كامل الصحة والعافية تامة ظاهر باطنية حسين والمعنوية، وعلى هذه يكون صالحة وأمانه وسلفهم والآباء في تسمية أولادهم وبناتهم من ويناه وإلى حضرة النبي. الفاتحة. فاتحة ابنة الشفاء للشريفة فاطمة بنت عبد الرحمن بن أحمد بن علي السقاف، أن الله يرزق لها الصحة الكاملة التامة الظاهرة باطنة حسين العملية بأنواع الأسقام والآلام، وإلى على هذه النية يكون صالحة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمك بمزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك كما أثنيت على نفسك، فلك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى سيدنا محمد في الأولين والآخرين، وصل وسلم على سيدنا محمد وعلى سيدنا محمد في النبيين والمرسلين، وصل وسلم على سيدنا محمد وعلى سيدنا محمد في كل وقت وحين، وصل وسلم على سيدنا محمد وعلى سيدنا محمد بالملأ الأعلى إلى يوم الدين، وصل وسلم على سيدنا محمد وعلى سيدنا محمد حتى ترث الأرض ومن عليها وأنت خير الوارثين. اللهم اجعل وأوصل وأهدي وبلغ وتقبل ثواب ما قرأنا من القرآن العظيم، وما هللنا من قول لا إله إلا الله، وما سبحنا من قول سبحان الله بحمده وكل من يا الله يا الله. وصلينا على النبي محمد صلى الله عليه وسلم في هذه القبة المباركة هدية واصلة ورحمة منك نازلة وبركة شاملة، نقدم ذلك ونصل حضرة حبيبنا وشفيعنا وقرة عيننا رسول الله سيدنا محمد بن عبد الله صلى الله عليه وسلم، ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين، آله وأزواجه وذريته وأهل بيت أجمعين الخلفاء الراشدين ساداتنا وأئمتنا أبي بكر وعمر وعثمان وعلي وسيدنا الحسن والحسين، ثم إلى أرواح الحباب فاطمة ومحمد وخديجة ورسولهم وفرهم، ثم سيدنا الحمد والعباس وأصحاب رسول الله وأنصار رسول الله والمهاجرين
في سبيل الله والتابعين وتابع التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، لا سيما أئمة الأربعة المجتهدين ومقلدين من القراء والحفاظ والمفسرين والمحدثين والعلماء العاملين وأهل طاعتك أجمعين. ثم إلى الرحمن المهاجر أحمد بن عيسى والحبيب عبيد الله بن أحمد بن عيسى وسيد الأعظم سمك المقدم محمد بن علي بعلوي وجميع أولاده صمن علوي والغيور إخوان محمد بن علي من الدبيل المقدم الثاني سيدنا عبد الرحمن بن محمد أسقاب علوي جميع أولاده وإرتبى بشار وزنبل والفرد المعروف كشبيكة. ثم إلى سيدنا مولانا أحمد رحمة الله مولانا وجميع الأولياء تساه قطب الرباني والغاث سمداني سيدنا عبد القادر الجيلاني قطب الغاث أبي بكر بن محمد بن عمر أسقاب جميع أولاده قطب الفرد الحبيب عبد القادر بن أحمد بن عبد الرحمن السقاب وأصولهم وأبراهيم. ثم إلى الحبيب هادي بن صادق بن الشيخ أبي بكر بن سالم. ثم إلى الحبيب عمر بن محمد السقاب وابن عبد القادر. ثم إلى الحبيب هادي بن سالم حامد وجميع أولاد الصالح محمد بن هادي الحامد موسم غالب بن حامد جميع أولاده. ثم إلى الحبيب عبد القادر بن أحمد السقاب وابن رضا وأصولهم وأبراهيم. ثم إلى الشيخ ياسين. ثم إلى الشيخ علي مرتضى. ثم الشيخ عبد الحميد بن عبد الله بن عمر. ثم إلى الشيخ أحمد بن سمير الشيخ أحمد كشيري. ثم الشيخ أحمد بن زاهر وأصولهم وأبراهيم. شيخ إمام بن ضير وجميع. ثم الشيخ أحمد جبري وابن حمزة وجميع ساداتنا علي أبي علوي. ثم إلى ركي عبد الكريم بن طيب جميع أولاده وأصولهم وأبراهيم وجميع ساداتنا علي أبي علوي ومحبهم وأهل الكون أجمعين أينما كانوا وحلت أرواحهم من مشارق الأرض إلى مغارب، خاصة إلى أرواح من كانت لغة التهليل بسببهم الحبابة فاطمة الزهراء وابنها سيدنا الحسن ابن الإمام علي بن ابن علي بن طالب. ثم إلى روحي الحبابة خديجة عند خويلد وأصولهم وأبراهيم. ثم إلى روح فضيلة السيد العلامة الحبيب محمد بن علوي بن عباس الملك الحسني. ثم إلى الحبيب محمد بن سليمان الأهدل. ثم إلى روحي مؤسس هذا مجلس الحبيب الكريم الحبيب جعفر بن شيخ السقاف والحبيب عبد القادر بن وأصوله وأبوه وأولاده. ثم وبناته وأزواجه. ثم إلى الحبيب عبد القادر بن حسين السقاف جميع أولاده حسين وأحمد وعلي وعبد الله. ثم إلى روحي الحبيب أحمد بن علي وابن عبد الرحمن وزوجته فاطمة. ثم إلى سيد الوالد الحبيب محمد بن هود والوالدة أم هاني بنت حسين السقاف وأصولهم وأبراهيم وأبراهيم وخاصم إلى الحبيب علي الهندوان وجميع أولاده عند الحبيب حسين بن عزيز بن عبد الرحمن وأصولهم وخاصة إلى روح الحبيب حسن بن أحمد بهارون وخاصة إلى روح من نحن في حضرته واجتمعنا هنا بسببه وواسطته صاحب الحضرة مقام سيدنا الحبيب الإمام العارف بالله علوي بن سقاف وأصوله وفروعه ومشايخ تلامذته وإخواني الحبيب محمد والحبيب عبد الرحمن والحبيب حسين والحبيب عبد القادر والحبيب شيخ أبناء الحبيب سقاف وأصولهم وفروعهم أوصل اللهم ثواب ذلك منا إليهم. اللهم اجعل نورا يسعدنا له بين أيديهم. اللهم اجعل ثواب ذلك بداء لهم من النار وسترا له من النار وسترا له من النار وفكاكا له من النار وبراءة له من النار. ثم إلى أرواح أولياء مشايخ هذه البلدة والدينا ووالديكم وأمواتنا وأموات الحاضرين خاصة وأموات هذه التربة خاصة وأموات جميع المسلمين عامة. ثم لا زائر ولا ذاكر أما الجميع برحمتك لا تنسى رب العالمين ولمن علمنا ولمن حضرنا ولمن غابنا ولأحيائنا ولأمواتنا بفضل سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله. آمين. سر الفاتحة. menghadap kiblat. ألا يا الله بنظرة من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة. ألا يا الله بنظرة ألا يا صاح لا تجزع وتجار وسلم للمقادير كي تحمد وتجار. ألا يا الله بنظرة
وكن رادي بما قدر المولى ودبر ولا تسخط قضى الله رب العرش الأكبر لا يا الله بنظره وكن صابر وشاكر تكن فايز وظافر ومن أهل السرائر رجال الله من كل ذي قلب منور مصفى من جميع الدنس طيب مطهر لا يا الله وذه دنيا دنيا حوادثها كثيرة وعيشتها حقيرة ومدتها قصيرة ولا يحرص عليها سوى أعمى البصيرة عديم العقل لو كان يعقل كان أفكار لا يا الله بنظره تفكر في فناها وفي كثرة عناها وفي قلة غناها فتوبى ثم توبى لمن منها تحذر وطلقها وفي طاعة الرحمن شمار لا يا الله بنظره ألا يا عين جودي بدمع منك سائل على ذاك الحبيب الذي قد كان نازل معانا في المرابي وأسبح سفر راحل وأمسى القلب والبال من بعده مكدر ولكن حسبي الله وكل الأمر لله ولا يبقى سوى الله على بشار جادت سحايب رحمة البر وحياهم بروح الرضا ربي وبشار بها ساداتنا والشيوخ العارفون وأهلنا وأحباب قلبي نازلون ومن هم في سرائر فؤادي قاطنون بساحة تربها من زكي المسك أعطار منازل خير سادة لكل الناس قادة محبتهم سعادة ألا يا بخت من زارهم بالصدق واندار إليهم معتني كل مطلوبه تيسر اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يضل ما وليت ولا يعز من عديت تبارك ربنا وتعالى لك الحمد والنفس نستغفرك ونتوب إليك وصلى الله على سيدنا محمد. أسأل الله ومتوسلين بسائر أوليائه وأصفيائه وبشيوخنا الهدى وبالحبيب الإمام علوي بن سقاف السقاف
ومن شملت هذه المجنة من المقربين إلا ما تولنا كما تولى من قبلنا من خيارهم ويكتبنا في ديوانهم ويجعلنا معهم وفيهم ويغنمنا بقية ليالي هذا الشهر وأيام هذا الشهر وساعات هذا الشهر ونفائس هذا الشهر. اللهم لا تخلنا فيه من رحمة ولا تخلنا فيه من بركة ولا تخلنا فيه من هداية ولا تخلنا فيه من نفحة ولا تخلنا فيه من تعرفات ولا تخلنا فيه من تجليات، فإنك أعطيتها من قبلنا وأعطيتها لكثير في زماننا، فلا تحرمنا ونحن نسألك. وإن كنا مقصرين فأنت رب المقصرين وأنت رب المذنبين وأنت رب الخطائين ونحن عبيدك أجمعين. اللهم فارحمنا رحمة من عندك تكفر بها مساوينا وترفعنا بها إلى منازل آبائنا وشيوخنا وأهلينا وتحفظنا بها من نوائب الدهر ومن بلايا الدهر ومن فتن الدهر ومما يتنزل في الدهر من البلاء والفتن. واجعل اللهم علينا فيها وقاية تقينا بها من الأسواء، واجعلنا ممن عرف حق هذا الشهر وعرف قدره وقام فيه وصحبه التوفيق والتأييد وأكرمته يا مولانا فكتبته في أعلى الرفيق مع خير فريق مع خير فريق في خير ولطف عافية. اللهم وليلة قدره فأشهدنا، اللهم وليلة قدره فأشهدنا، اللهم وليلة قدره فأشهدنا، واجعلنا من الحاضرين فيها واجعلنا من الذاكرين فيها واجعلنا عنك مذكورين، وبلغنا كما بلغتنا أوله بلغنا باقية كما بلغتنا أوله بلغنا باقية، واجعلنا ممن يتنزه ويترقى فيه وممن يحضر فيه مع أهل حضوره ظاهرا وباطنا. واغفر اللهم لآبائنا وأمهاتنا واجعل أرواحهم في أعلى عليين ومن جاورهم من المؤمنين وأهل لا إله إلا الله أجمعين، وابسط عليهم مائدة الرضا ومائدة العفو وابسطها علينا وابسطها على أهلينا وإخواننا ومن في ديارنا ومن في بلداننا، وارفع البلاء عن وادي حضرموت وارفع البلاء عن وادي حضرموت خاصة وعن سائر بلاد المسلمين عامة، وأصلحها وصفها واجعلها محفوظة من درن كل ذي درن ومن فساد كل ذي فساد ومن ضر كل ذي ضر ومن ظلم كل ذي ظلم ومن بغي كل ذي بغي ومن عدوان كل ذي عدوان، واجعلنا سالمين في كل مكان حيثما نزلنا وحينما نزلنا وبأي محل نزلنا، واعمر الأمكنة التي ننزل بها في إحياء دينك وبلا إله إلا الله. اجعلنا من العامرين واجعلنا من الذاكرين واجعلنا عنك مذكورين، واكتبنا في ديوان المشكورين مع المشكورين يا رب العالمين. وبارك اللهم لنا في بقية العمر واجعله مصروفا في الطاعة، واكتبنا يا رب مع رجال الشفاعة من أهل الشفاعة ومع رجال النفاعة من أهل الرفاعة ظاهرا وباطنا وإلى حضرة النبي سيدنا محمد. اللهم صل الفاتحة. فاتحة. بسم الله الرحمن الرحيم. صراط الذين أنعمت المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا وهاب اكتبنا في ديوان الأحباب مع الأحباب، وأدخلنا من ذلك الباب الذي دخلوا منه عليه، وارفع الحجاب فيما بيننا وبينك وفيما بيننا وبين نبيك، واجعلنا مع نبيك في كل حال، والحمد لله رب العالمين. يلا بها يلا بها بحسن الخاتمة يلا بها.